خانو، قانون کي پنهنجي هٿ ۾ کڻڻ جي ڪوشش نه ڪر. موسيٰ خان، مان ته ڏاند توهان کي موٽائڻ پئي چيو. تون تمام جلد بازي ڪئي، تمام جلد بازي. جڏهن چور پڪڙبو آهي ته پوء ائين ئي بهانا ڳوليندو آهي، ڳوليندو آهي اهي بهانا. موسيٰ خان، جيڪڏهن مان نه چاهيان ها نه ته تا زندگي ڏاند توکي هٿ به نه اچي ها، پر مان توهان سان هٿ ملائڻ جي ڪري ڀروسو ڪري ويٺم. مون به توسان انهيء ڪري هٿ ملايو هو ته تون منهنجي ڏاند جي چوري ۾ نه هوندين، پر اڄ مون چور سڳ سوڌو پڪڙيو آهي، سڳ سوڌو! هاڻي خانو تنهنجو ڪو به بهانو نه هلندو، نه هلندو تنهنجو ڪو بهانو. انهيء چوريء جي ڪيس مان مان ته پنهنجو همراهه ڇڏائي ويندس، پر تو جيڪو منهنجي پٺيء پويان وار ڪيو آهي نه، تمام غلط ڪيو ٿي موسيٰ خان، غلط. ڇو ته تو منهنجي پٺيء پويان وار ڪيو آهي، پٺيء پويان. اڄ خان سرعام اعلان ٿو ڪري ته تنهنجو ڏهن ڏينهن جي اندر مان ڏاند سرعام ڪڍي ويندس. ان کان پوء توکي ڏاند جو پڇ به هٿ نه ايندو. اهو خانوء جو چئلينج آهي، چئلينج! ڇو ته خان کرڙي هڪ هڻائيندو آ، هڪ! خيران جي سر ڏي خير هجي. مائي گهوٽ اچڻ ۾ الائي ڇو دير ڪئي آ. اچي ويندو مائي اچي ويندو. اڃا تيارين ۾ آهن. اجهو آيا. خيران جي سر ڏي خير هجي. ادا توهان هتي ويهي ڇا ٿا ڪيو؟ وڃو وڃي گهوٽ کي وٺي اچو. اچڻ ۾ ڏاڍي دير ڪري ڇڏيو. ابا توهان ته آيا آهيو پر ملان نظر نٿو اچي. وڃ غلام قادر وڃ وڃي ملان کي وٺي آ. خيران جي سر ڏي خير هجي. هاڻي جلدي ڪيو ته نڪاح ڪري وٺجي. چاچي چاچي خدا جي واسطي مون کي معاف ڪر مون کي. ڇا ٿيو؟ چوين ڇا ٿو؟ اهو پڇ ته ڇا ناهي ٿيو ماسي، پر خدا کي مڃ مان سهڻي سان شادي نه ٿو ڪري سگهان، نه ٿو ڪري سگهان بک تي. ڇا؟ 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 اهو تون ڇا پيو چئين؟ مون کي معاف ڪيو، خدا جي واسطي مون کي معاف ڪيو، مان سهڻي سان شادي نه ٿو ڪري سگهان، نه ٿو ڪري سگهان، بک تي. خيران جي سر ڏي خير هجي، ڏسوس ته سهي ته هن جي طبيعت صحيح آ. ها چاچي، مان بک تي بلڪل صحيح آهيان، پر مان سهڻي سان شادي ڪونه ڪندس، ڪونه ڪندس، ڪونه ڪندس. ابا، آخر اهو ته ٻڌاء ته تون اهو فيصلو ڪيئن ڪيو آ؟ اڙي اهو فيصلو ڪرڻ کان اڳ ۾ اهو ته سوچين ها ته تنهنجي انهي فيصلي سان اسان جي ڪيڏي بدنامي ٿيندي. چاچا جمال، ان بدنامي جي پويان به تنهنجي پٽ مجو جو هٿ آ، مجو جو بک تي. مجو جو؟ ها چاچا، ايترو ته ماريو مان توکي ڇا ٻڌايان. منهنجي اڱڻ تي آ سهڻا، توري نيڻ وڇايا مان. او سهڻيون پتڙيون گلابن جون. شوق ڪونهي توکي شادي ڪرڻ جو. هاڻ توکي موت سان ٿو شادي ڪرايان، موت سان! مگي، منهنجو ڏوهه ڪهڙو آ مون تي؟ توکي خبر ناهي ته سهڻي خيراوت منهنجي امانت آهي، امانت! جيڪو به سهڻيء جو دل ۾ خيال آڻيندو، اهو موت جو منهن ڏسندو، موت جو! ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو! مجوء جي سامهون ته چڱا ڀلا ناهن بيهي سگهيا، تنهنجي اهڙي ڪهڙي اوقات آهي، جو مجوء جي عزت جي طرف اکيون پيو وجهين، اکيون! پڙ ڪنگو! موت مائي جو پڙ ڪنگو! مجو! مون کي قسم آ پنهنجي زندگيء جو، مون توبه ڪئي، مون توبه ڪئي. مان هاڻي جو هاڻي جواب ڏئي ٿو اچان بک تي. تون هينئر جو هينئر وڃ، جيڪڏهن نڪاح پڙهايو اٿئي، خيرا جي در تون جيئن ئي ٻاهر نڪرندين نه، تنهنجي زندگيء جو آخري ڏينهن هوندو، آخري ڏينهن هوندو! چاچي چاچي هاڻي مون کي تون ٻڌاء مان ڇا ڪيان؟ مان کي مرڻو ناهي، ناهي مرڻو بک تي ناهي مرڻو. تون نڪاح ڪراء، مان توسان گڏجي ٿو هلان، ڏسان ٿو ته ڇا ٿو ڪري اهو مجو. توهان جي عزت جي ڪري مون کي ناهي مرڻو، جيڪڏهن حياتي هوندي نه ته مون کي ٻي ڪنوار ملي پوندي. منهنجي الله وائي ٿو. بک تي الله وائي. ابا او ابا ابا ٻڌ ته سهي. ادا ادا ٺهيو هاڻي ٺهيو. اهو مجوء خيران کي چيلنگ ڪيو آ. ها خيران جي سر ڏي خير هجي. پاڻ هي مان ان ڳالهه کي ڏسي ٿي رهان پئي. ادا تنهنجو منهن نه ڦري جمال، تنهنجي ڇوڪري اسان سان گهڻي ڪئي آ. اڄ خيران واعدو ٿي ڏي، واعدو ٿي ڏي خيران ته مان سهڻيء جو رشتو انهن سان ڪندس، جيڪو پهريون مجوء جو سر کڻندو، پوء سهڻيء سان لاوان لهندو، پوء لهندو لاوان. خيران جو به واعدو آ، خيران هيء سينڌ ٿي ڏي، سينڌ ٿي ڏي خيران. تنهنجو ادا منهن نه لهي وڃي، پٽ پنهنجي جاء تي اٿئي. اسان سان جيڪا ويڌن ٿي آ، اسان کي خبر آ. ڇو امان؟ ننڊ نٿي اچي ڇا؟ ابو، توهان ته منهنجي اکين جي ننڊ الائي ڪڏهن کان اڏائي ڇڏي آهي. مون؟ جي ابو، توهان. امان، مون تنهنجي زندگي مان پنهنجي مداخلت ختم ٿو ڪيان. اڄ کان پوء تون آزاد آهين ۽ پنهنجي زندگي پنهنجي نموني سان گذاري سگهين ٿي. سچ ابو؟ جي امان، اڄ کان پوء تنهنجي دل جيئن ڪڍي تيئن ئي ڪجانء. جيڪر اهو ڪم توهان ڪيو پيا نه ته پوء نياڻي جي دعائن سان توهان اڏجي ويندؤ اڏجي. مال ملڪيت مولا جو گنج آهي. ڪجهه حاصل ڪرڻ لاء اها ڍر نٿو ڏيان. آخرت جي عذاب کان بچڻ جي لاء اهو قدم کڻو پيا، پوء به ان جو ثواب توهان کي ضرور ملندو. بس نياڻيء مٿان رحم اچي ويو، جيڪا منهنجي ڪري رات ڏينهن رت جا ڳوڙها پئي هاري. ابو، توهان جي اها ڏنل اجازت عارضي ته ناهي نه؟ يا ڪجهه ڏينهن کان پوء مٽندڙ موسم وانگر توهان جا خيالات به چينج ٿي ويندا؟ نه امان نه، موسيٰ خان جو هر فيصلو پٿر تي لڪير جيان هوندو آهي. اڄ کان پوء تون پنهنجي زندگي جو پاڻ فيصلو ڪري سگهين ٿي. بابا سائين، مان اڄ ايترو خوش آهيان. مان ان خوشيء ۾ توهان کي اها دعا ٿي ڏيان ته ڇل منهنجي زندگي به توهان کي لڳي وڃي. بابا سائين سڄي سنگت پهچي وئي آهي. دلبر موڪليو آهي. هاڻي جيڪو حڪم ڪيو. موسيٰ خان جو حويلي کان ٻاهر نڪرڻ حرام ڪرڻو آ ۽ ان کان اڪبر جي. بيعزتيء جو پلاند به ساري سنڀالي وٺڻو آ. ها! چئبو ته هينئر ئي هلي ان جي مٿان حملو ڪيون. بابا سائين، موسيٰ خان جو جيڪو به ماڻهو هٿ اچي نه، ان کي صفا ختم ڪري ڇڏيو. جنهن ڳالهه تان مسئلو ٿيو آهي، پهريان ته ان جي جاچ ڪرڻي آ. هن موسيٰ خان ڏاند کي ڪهڙي هنڌ ۽ ڪهڙي اوطاق تي ٻڌو آهي؟ بابا سائين، ڏاند ته پنهنجي مال جي وٿاڻ ۾ ئي هوندس نه، ٻيو وري ڪٿي هوندس بابا؟ مان چاهيان ٿو ته رات ڏاند کي ڪڍي ڪهرائي ڇڏيون. پوء موسيٰ خان کي خبر پوندي ته ڪيتري طاقت آهي مون ۾ ۽ ان کان پوء اهو ان کي ٻڌائڻو پوندو ته خان سان ٽڪر کائڻ جي جرئت ڪيئن ٿيندي آ؟ اهي توهان جي صبر جا نتيجا آهن. مان وساري ويٺو هوس، وساري ويٺو هوس ته اهو شيطان ڪڏهن به انسان نٿو ٿي سگهي. هاڻ، هاڻ ان شيطان کي اصل طاقت ڏيکارڻي پوندي ته خان ڇا آهي؟ ۽ ان کي ان جو انجام ڏيکارڻو پوندو، ڇو ته خان کلڙي هڪ هڻائيندو آ، هڪ. سوڍا، سوڍا مان تنهنجي وڏي عزت ڪندو هوس، پر جيڪا هي توهان ڇڇوري حرڪت ڪئي آ نه، دل ته چئي ٿي توهان کي ڌڪا ڏئي گهر مان ڪڍي ڇڏيان. بابا سائين هي ته توهان جو تڏو آهي، مون کي ڌڪا ڏئي ڪڍڻ سان ماڻهو توهان کي چڱو نه چوندا. مون کي چڱو چون يا برو، ماڻهن جي مون کي ڪا به پرواهه ناهي. جيڪڏهن توهان سمجهو ٿا ته منهنجو ڏوهه آ ته پوء ختم ڪري ڇڏيو مون کي. منهنجو خون به توهان کي معاف آ. پنهنجو خون معاف ڪيو ٿا، پنهنجي ڀيڻ جو خون حاڪم خان کي معاف ڇو نه ٿا ڪيو؟ بابا سائين مان توهان جي عزت ڪيان ٿو پر ان جو مقصد اهو هرگز ناهي ته مان حاڪم خان جي به اوتري عزت ڪندس. سوڍا ڳالهه حاڪم خان جي عزت ڪرڻ يا نه ڪرڻ جو ناهي. اصل مقصد آهي هن حويليء جو سڪون برباد ڪرڻ جو. حويليء جو سڪون مان ناهي تباهه ڪيو، ان ۾ حاڪم خان جا هٿ آهن. جيڪڏهن نوڪرياڻيء جي عزت برباد ٿئي ٿي ته اهو به حاڪم خان، جيڪڏهن ڪنهن جي ڀيڻ مري ٿي اهو به حاڪم خان. ۽ ان کان علاوه حاڪم خان هن ڳوٺ مٿان الائي ڪيترا ظلم ڪري چڪو آهي، جيڪي توهان جي اکين آڏو ناهن آيا. ۽ ان ظالم کي سزا ڏيڻ جي بجاء توهان ان جي طرفداري ٿا ڪيو، صرف ان جي ڪاڻ ته حاڪم خان توهان جو ڀاء آهي. ٻڌايو بابا سائين ٻڌايو، انهيء جي ڪري هڪ ظالم انسان کي توهان ڪيو ته اهو توهان جو ڀاء آهي، پر جيڪر ان جڳهه تي ڪو ٻيو هجي ها ته ڇا توهان ان کي بخش ڪيو ها؟ ها، ها! ان کي معاف ڪرڻ ۾ مون کي هٻڪ به محسوس نه ٿي ها. ۽ حاڪم خان کي معافي گهرڻ جي لاء توهان جي اڳيان مون کي جهولي ڦهلائڻي پئي ٿي. هي جيڪا مون رت وهائي، اها توهان جي ڪري، توهان جي ڪري، نه ته مون جهڙو محبتي ماڻهو، اهڙو، اهڙو اگهور پاپ ڪڏهن به نه. ڪڏهن به نه ڪري ها. جو ڏاند ڪڍو. لڳي ٿو ته ڳوٺ وارا سجاڳ ٿي پيا آهن. پوء کڻي ڇڏيائونس. جلدي ڪيو ڏاند ڪڍو. ڪهڙيون ٻاراڻيون ڳالهيون ٿو ڪرين گلاب. باز ۽ شينهن جي چنبي مان ڪڏهن به شڪار ڀڄي ناهي ويو. پوء اڄ مان پنهنجي هٿن مان شڪار ڪيئن وڃڻ ڏيان هان؟ وري به ڪجهه سوچ خان. ڇا سوچان؟ ڇا سوچان؟ اهو ئي سوچان ته شڪار ڇڏي هليا ۽ پويان سڀاڻي موسيٰ خان وڏا وڏا ٽهڪ ڏيندو اٿي ته خان ڀڄي ويو ۽ ان جي چند نڪمن ماڻهن خان کي هتان ڀڄائي ڪڍيو. مان چوان ٿو ڏاند ڪڍ. ڪڍ ڏاند. جيڪڏهن پويان پورو ڳوٺ به آيو نه ته ان کي مان پاڻ منهن ڏيندس. بلاو کڻ رپيٽر. ٻڌائجانء پنهنجي موسيٰ خان کي ته خان سان ڦٽائڻ جو انجام ڇا هوندو آهي. هي فائر ڪٿي آهن؟ بابا سائين ڪا به خبر ڪونه ٿي پوي. ڪالو فائر ٻڌي ڀڄي ويو. ۽ تون هتي ئي بيٺو آهين ها؟ بابا سائين توهان جي ڀلا ڇا مرضي آ ته مان وڃي گولن جي منهن پوان؟ اڃا ايترو چريو ڪونه آهيان. لالو وڃ وڃي جاچ ڪري اچ ڪٿي خانو وارا ته ڳوٺ ۾ داخل ناهن ٿيا. بابا سائين جي ڳوٺ ۾ آيو به هوندو ته پنهنجو ڪم ڪيون هليو ويو هوندو. هاڻي مان ڇا وڃي ڪندس اتي؟ تون ائين ڪونه مڃيندين ها، جيسيتائين تنهنجي پٺيء تان کل نه لاهيندس. بابا سائين ظلم ٿي ويو، قهر ٿي ويو. ڇا ٿيو آ؟ ڏٺو بابا سائين، منهنجي وڃڻ جي ڪا به ضرورت ڪونهي ڪا. همراهه پاڻهي خبرون کڻي پهچي ويا هتي. بابا سائين ڏاند نڪري ويو. ڇا؟ ڏاند نڪري ويو؟ جي بابا سائين. بابا سائين جلدي ڪيو، پيري واڍي گهرايو. ڪمال خان، پيرا واڍي گهرائڻ ۾ هاڻي ڪو به فائدو ناهي، ڇو ته خانو پنهنجي همراهه جي پلاند ۾ ڏاند ڪاهي ويو آهي. پيرا ڌر ٿيڻ کان پهريائين ڏاند ڪوهرائي ڇڏيندو. پوء ڇا اسان ائين ئي ماٺ ڪري ويهي رهون؟ ۽ اهو خانو وتي پنهنجو ڏاڍ ڏيکاريندو. بابا سائين، منهنجي صلاح مڃو ته اهي ڳالهيون درگذر ڪري ڇڏيو. تون اها پنهنجي صلاح پاڻ وٽ رک. هاڻي جيڪڏهن پنهنجي زبان مان هڪ لفظ به ڪڍيو اٿئي نه ته اها زبان ڪٽي هميشه لاء ڳالهائڻ کان محروم ڪري ڇڏيندوسانء. رپورٽ درج ڪرائي ڇڏيو. باقي سڀاڻي مان پاڻهي ڊي ايس پي سان وڃي ملندس ۽ سموري حقيقت ٻڌائيندوسانس ته خانو خلاف ڪو قدم کڻي. جيڪڏهن هو چاهي ٿو ته هتي امن قائم ٿئي ۽ نه ته ٻي صورت ۾ اسان ۽ خانو سان گڏ پوليس جو آرام به حرام ٿي ويندو. ڪجهه به ڪيو بابا سائين. ڪجهه به ڪيو پر خانوء کي اهڙي سيکت ڏيو جو هو اڳتي اسان سان ڦٽائڻ کان پهريان هزار بار سوچي، هزار بار. بي فڪر ٿي وڃ ڪمال خان، بي فڪر ٿي وڃ. هاڻي. هاڻي خانو کي ٻڌائڻو پوندو، ٻڌائڻو پوندو هن خانوء کي ته موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ، ڪاريهر تي پير. يا لال گلاب. خان، ڏاند ٺڪاڻي تي پڄائي ڇڏيو آ. هاڻي ائين ڪر، آصف سائين ڪلنارو آهي نه، ان تي ڏاند پهچاء. هن اصغر ڪاسائي سان ڳالهائي ڇڏيو آهي. توکي تيستائين ناهي موٽڻو جيستائين ڏاند هو ڪوهي نٿو ڇڏي. پر خان. پر کي ڇڏ. جيڪو توکي ڪم چيو آهي نه تون اهو ڪر. موسيٰ خان پويان وڏو زور لائيندو. ان کي مان پاڻ منهن ڏئي وٺندس. تون سڀ کان پهريان وڃي اهو ڪم ڪري اچ. ڏاند ڪهرائي ڇڏ، جيئن موسيٰ خان کي ڏاند جو کر ۽ پڇ به هٿ نه اچي. پوء موسيٰ خان کي خبر پوندي ته خان سان ڦٽائڻ جو انجام ڇا هوندو آهي. ڇو ته خان کرڙي هڪ هڻائيندو آهي، هڪ.